ئىنشىقاق سۈرىسى، مەككىدە نازىل بولغان، جەمئىي 25 ئايەت. ناھايىتى شەپقەتلىك ۋە مېھرىبان ئاللانىڭ ئىسمى بىلەن باشلايمەن. ئاسمان يېرىلغان، پەرۋەردىگارنىڭ ئەمرىنى ئاڭلاپ ئىتائەت قىلغان، پەرۋەردىگارنىڭ ئەمرىنى ئاڭلاشقا، ئىتائەت قىلىشقا لايىق بولغان چاغدا زېمىن سوزۇلغان، قوينىدىكى نەرسىلەرنى، يەنى ئۆلۈكلەرنى، مەدەنلەرنى سىرتقا چىقىرىپ قۇرۇقتىلىپ قالغان، پەرۋەردىگارىڭنىڭ ئەمرىنى ئاڭلاپ ئىتائەت قىلغان، پەرۋەردىگارىنىڭ ئەمرىنى ئاڭلاشقا، ئىتائەت قىلىشقا لايىق بولغان چاغدا ئىنسان خىيالىغا كەلمىگەن دەھشەتلىك ئەھۋاللارغا يولۇقىدۇ. ئەي ئىنسان، سەن ھەقىقەتەن پەرۋەردىگارىڭغا مۇلاقات بولغىنىڭغا قەدەر ئۆز ئىشىڭدا سەئيى ئىجتىھات قىلىسەن، يەنى ئەمەلىڭنىڭ نەتىجىسىنى كۆرىسەن. نامە ئەمالى ئوڭ تەرىپىدىن بېرىلگەن ئادەمدىن ئاسان ھېساب ئېلىنىدۇ. ئۇ جەننەتتىكى ئائىلىسىگە خۇشال-خۇرام قايتىدۇ. نامە ئەمالى ئارقا تەرىپىدىن بېرىلگەن ئادەم ۋاي دەپ توۋلايدۇ. يەنى ئۆلۈمنى ئارزۇ قىلىدۇ. دوزاخقا كىرىدۇ. چۈنكى ئۇ دۇنيادىكى چېغىدا ئائىلىسىدە شاد-خۇرام ئىدى. ئۇ پەرۋەردىگارىنىڭ دەرگاھىغا قايتمايمەن دەپ گۇمان قىلدى. ئۇنداق ئەمەس. يەنى ئۇ پەرۋەردىگارىنىڭ دەرگاھىغا قايتىدۇ. پەرۋەردىگارى ھەقىقەتەن ئۇنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. شەپەق، يەنى كۈن پاتقاندىن كېيىنكى ئۇپۇقتىكى قىزىللىق بىلەن، كېچە ۋە ئۇنىڭ قاراڭغۇلۇقى باسقان نەرسىلەر بىلەن، نۇرى كامالەتكە يەتكەن ئاي، يەنى تولۇن ئاي بىلەن قەسەمكى، سىلەر جەزمەن بىر ھالدىن يەنە بىر ھالغا يۆتكىلىپ تۇرىسىلەر. ئۇلار، يەنى مۇشرىكلار نېمىشقا ئىمان ئېيتمايدۇ؟ ئۇلارنىڭ يېنىدا قۇرئان ئوقۇلغان چاغدا نېمىشقا سەجدە قىلمايدۇ؟ بەلكى كاپىرلار ھەقىقەتنى ئىنكار قىلىدۇ. ئۇلارنىڭ دىللىرىدىكى يوشۇرۇن نەرسىلەرنى ئاللا ئوبدان بىلىدۇ. ئۇلارغا قاتتىق ئازاب بىلەن خۇش خەۋەر بەرگىن. پەقەت ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەللەرنى قىلغان كىشىلەر ئۈزۈلمەس ساۋابقا ئېرىشىدۇ.